درجات وتبلغون في أقصى الغايات من جميع الخيرات بالعاتب والممات. حسبنا الله ونعم الوكيل. نعم المولى. نعم النصير ونعم النصير. اللهم صل على سيدنا محمد. لا إله إلا الله. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم رسول من شيء من علمه إلا بما شاء وسع كرسي السماوات والأرض اللهم صل على سيدنا اللهم اهدنا فيمن هديت آمين. وعافني فيمن عافيت آمين. وتولني توليت آمين. وبارك لي فيما اتيت آمين. وقيني شر ما قضيت آمين. فانك تقضي ولا يقضى عليك وانه لا يذل من وليت آمين. ولا يعز من هديت آمين. تبارك ربنا ابتليت ولك الحمد لله ما قضيت. آمين. نستغفرك اللهم اتوب اليك وصلى الله على سيدنا محمد وعلى اله وصحبه وسلم. آمين. اللهم ربنا اتنا في الدنيا حسنه एक मोहब्बत का अनोखा अंदाज आप देख रहे हैं. اللهم ربنا اغفر لي ولوالديني وللمؤمنين يوم الحساب. آمين. وصلى الله على سيدنا محمد وعلى اله وصحبه وسلم. تجري من تحت الانهار خالدين فيها رضي الله عنهم ورضوا عنه اولئك حزب الله الا ان حزب الله هم الغالبون. غالب इंशाल्लाह. जज़ाकल्लाह. الله العظيم. सलाम अलैकुम. عليك السلام. فرح. सलाम. मोहब्बत देने वाला शख्स दियार बकर में मुझे मिला. के ऊपर इनका देखें वो पुरानी दुनिया, वो पुरानी चीजें और इनके रगों के अंदर मोहब्बत, इनके रगों के अंदर प्यार, इनकी रगों के अंदर खुलूस, सच्चाई. अल्लाह पाक इनको बरकत अता फरमाए. जज़ाकल्लाह. अस्सलाम वालेकुम.